زہیرے بیت پر بندیت دو سئے گال۔ نبشتہ کار کریم دشتی۔ لبزانک ءَ شرگداری یک ریچے، بے شرگداری ءَ لبزانک نہ بیت۔ شرگداری جوانیں ءُ بے ریائیں شرگداری بہ بیت۔ شرگدار وت یک زانوگریں ءُ کواسیں لبزانتے بہ بیت۔ اے ہما گپ انت کہ پہ لبزانک ءَ جننتش۔ بلے تاں روچ ءِ مروچی ایشی ءَ کسے گوشت نہ کنت کہ دلدلی ئیں شرگداری کجام انت؟ لبزانک چون بہ بیت؟ ءُ اگاں مہ بیت گڑا چون بیت؟ کواسیں شرگدار کئے انت؟ تو بگندئے ہچبر اے گپ الم نہ بیت۔ پرچا کہ تنی وہدی ہچبر چوش نہ بیتگ کہ درستیں لبزانتاں پہ ہم صدقی ءَ چی یے پسند کتگ ءُ کئے ایشی ءَ گوشت کنت کہ کجام شرگدار راست گوشیت ءُ کجام رد انت۔ پمشکا شرگدار ءَ را اجازت دئیگ بیتگ کہ آ وتی دل ءِ گپ ءَ بہ جنت۔ اے نبشتانک ءِ تہا من ہرچ گپے کہ سید ہاشمی ءِ شاعری ءِ باروا جناں، اے تہنا منی دل ءِ گپ انت۔ وانوک وتی مستر وت انت۔ اے نبشتانک ءَ من ایوکا سید ہاشمی ءِ غزلانی ہبر ءَ کناں۔ من اے ہبر ءَ ساری ءَ گوازینت کہ من وتی دل ءِ ہبر ءَ کناں۔ منی دل ءَ اے وہد ءَ مئے بلوچی غزل گوشیں شاعرانی تہا المیں شاعر سے انت۔ اے سہیں شاعر محمد حسین عنقا، عطا شاد ءُ سید ہاشمی انت۔ من جوانسال ءِ نام پہ زانت نہ گپتگ، پرچا کہ آئی ءَ من عہدی شاعرانی رد ءَ حساب کناں۔ مئے شاعرانی تہا سید ہاشمی ہما وش نصیبیں شاعر انت کہ آئی ءَ لبزانک ءِ زانوگریں مردم ءُ کم وانندہیں مردم یک وڑ پسند کنت، پرچا کہ آئی ءِ شعرانی مانا ہمینکرا دورشانک انت، ہمینچو آسان ہم درا کننت۔ مئے پہمندگیں شاعرانی تہا سید ہاشمی ءِ وانوک چہ درستاں گیشتر انت۔ من پیشترا گوشتگ کہ اے نبشتانک ءَ من سید ہاشمی ءِ غزلانی گپا جناں، پمشکا منی کیلو ہم غزل ءِ کیلو انت۔ شرگدار گوشنت کہ غزل ءِ المیں چیز شاعر ءِ دل ءِ دور، لاڑ، احوال، چم دیست ءُ زانگ انت۔ ءُ غزل ءِ تہا چار چیز ہم ہر پیما بہ بنت۔ اولی، شعری گٹ گرگ بہ بنت، بزاں تغزل بہ بیت۔ دومی، زیل ءُ بام بہ بیت، بزاں سوت ءُ آہنگ۔ سیمی، اشار کمار بہ بیت، بزاں ایمائیت ءُ رمزیت۔ چارمی، کسانی ءُ سرجمی بہ بیت، بزاں اختصار ءُ جامعیت۔ سید ہاشمی ءِ غزلاں اے درستیں گٹ گرگ بیتگ انت۔ سید ءِ گال شیرکن، خیال جوان، زیمل وش، لبز جلوہ ناک ءُ مانا آسان درا کننت۔ آئی ءِ شعرانی مانا گران انت ہم۔ سید ہاشمی ہما غزل گوشیں شاعر انت کہ آئی غزل چہ عیب ءَ بے عیب انت۔ گیش کن ٹہلانی گونڈلیں تیراں، دل مباتیں اگاں من دلگیراں۔ ترانگش داتگ منا زباد بوئے، چست کنے زپتیں پوپل ءُ ہیراں۔ سید ءِ دیما گوشے لبز وت سرا وت رچان انت۔ آ گچین کنت ءُ شعر پر بندیت۔ سبکیں ءُ وشیں لبز پہ غزل ءَ جوانی لیکگ بیت۔ ءُ اے جلوہ ماں سید ءِ شعراں ہست انت۔ یک کواسیں شاعرے ءِ جوانی ایش انت کہ آئی ءِ احوال ءُ گپ نوکیں بہ بنت، ہیال جوانیں بہ بنت ءُ ہر گپے کہ جنت آئی ءِ وتی زند ءِ تجربت بہ بیت۔ سید ءِ شعراں اے ہبر باز گندگ بیت، چو کہ اے شعر انت، واہگ ءِ سوزمان کم نہ بی، پروش امیتانی بان ءُ بادگیراں۔ تئی کل ءِ تہا ایں ورنائی، کئی میار انت کہ عاجز ءُ پیراں۔ بے وسیں زندا اگاں گہ کرت، منا درگوز بکن، روچ صدبر پروشتگیں عہداں تئی ننداں چطور۔ سید ءِ غزل اگاں ہرچ وڑا چکاسگ بہ بنت، جوانیں غزل گوشگ بنت۔ ہمینچو پہ مانا ءُ ہمینچو پہ لبز ءُ ہمینچو پہ زیل ءُ بام۔ آئی ءِ شعرانی جتاہیں رنگے۔ آ کسا کہ آئی ءِ شعر ءُ گال ءَ ونتگ انت، ہر جاہ، ہر وہدا آئی ءِ طرز ءَ پجا کاریت۔ بلوچی ءِ شاعراں لہتے شاعراں ابید کہ آوانی تہا سید دی است انت، درستاں فارسی شاعری ءِ رندگیری کتگ۔ آ اوں فارسی ءِ ہما گوشتگیں گپاناں پدا ماں بلوچی ءَ جتگ۔ بلے چوش شیوار نہ بیتگ انت کہ آواناں گہتریں رنگے ءَ پیش بدار انت۔ حافظ شیرازی ءِ گپ اگاں مئے واجہ عبدالرحیم صابر ءَ گوشتگ تو آئی ءَ را بدرنگ تر کتگ، پمیشکا مئے شاعراں وتی پاداناں داشت نہ کتگ۔ سید ءِ وتی جند ءِ فکر و ہیال انت و شاعر ءَ را باید انت کہ چہ وتا نوکیں چیز در بگیجیت، نہ کہ دگرانی گوشتگیں گپاں بجنت۔ سید ہاشمی ہما شاعر انت کہ آئی ءَ ماں وتی شعراں ایوکا بلوچی زبان کارمرز کتگ و بلوچی شاعری ءِ تب ءَ بزاں مزاج ءِ وڑ گال پر بستہ۔ ہما وہدا سید ءَ گوشتگ، ہانل ءِ ہاترا سید انگت گرانتریں گم وتی سرا زیراں۔ شاعر ہما مردمے کہ آ چہ کش و گور ءِ سجہیں مردماں زانوگر و کواستر انت۔ آ ہما اورتیں و بارگیں چیزاں گندیت کہ ہمک مردم اش دیست نہ کننت۔ آ دگراناں راہ شون دنت۔ آ زند ءِ راہ آپسرا کنڈگاں چاریت و پہ رندی مردماں چیدگ بزاں سنگ میل بندیت۔ آ شاعر کہ دگرانی پداں بہ بیت، آئی ءَ را ابدمانیں شاعر نہ گوشنت۔ مئے عہدی بزاں کلاسیکل شاعراں ابید، مئے اے وہد ءِ شاعراں وتی ہچ رہبند و فکر نیست و چہ شاعری ءِ زانت ءَ زبہر انت۔ المی گپ اش انت کہ درست دگرانی پداں گران انت۔ سید ءَ اے گپ ءَ را مارت و وتی جتائیں راہے درگیتک و رہادگ بیت۔ شاعری ءِ نمیران بیگ ءَ کہ یک چیزے باز کار دنت، آ شاعر ءِ اندری مارگ انت۔ بزاں شعر ہمینچو بہ بیت کہ مردم ءِ دل ءِ دردانی پاہار بہ بیت۔ اے دل ءِ دردانی لبزانی چول ہر چندا کہ تیز بہ بنت، شعر ہمینکس دل ءَ کار کنت۔ اے ہبر ماں سید ءِ شعراں است انت۔ گل ءِ ملگور ءَ مسک و امبریناں، کناں یات و وتی کلا زریناں۔ منی ہانل بیا کہ نیاں تئی وتی زگریں دل ءِ ہوناں گمیناں۔ پہ ہر رنگے کناں دوستا گوں نیادے کہ بدواہانی بختارا نسیناں۔ چرے شعراں ہمینچو زانگ بیت کہ گوشئے چہ دل ءِ جہلانکی ءَ کاینت و اے آئی ءِ گالانی یک مزنیں جوانی یے۔ دگہ چیزے کہ ماں سید ءِ گالاں گندگ بیت، ایش انت کہ آئی ءَ دری مارگ زیات نیست، بزاں خارجیت۔ آ گوشی راجی زند ءِ بدیں دودانی درد ءَ نہ ماریت، آ چہ بدیں دوداں گلگدار نہ انت۔ آ گوں ہانل ءَ گوشیت، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یا چوش کہ روچے صد بر پرشتگیں عہداں تئی ننداں چتور۔ چریشی ءَ زانگ بیت کہ آئی ءِ درستیں گلگ گوں ہانل ءَ انت۔ پہ جوانیں شاعری ءَ دری و اندری دوئیں دردانی مارگ درکار انت۔ بلے سید انچیں کواسیں شاعرے کہ آئی ءِ اندری مارگ ءَ دری مارگ ءِ کنڈ گپتگ، گوں آئی ءِ اندری زانت بزاں داخلی شعور باز پختہ انت۔ و آئی ءِ اے زانت باز المیں زانتے۔ آئی ءِ اے اندری زانت بزاں داخلیت ءِ المی و پکائی چہ اے گالاں سہرا بیت کہ منی کل ءِ چراگی ءَ بہ من ئے، منی کل ءِ چراگی ءَ بہ من ئے، ترا چہ ملکموت ءَ ہم زہیناں۔ منا بس انت وتی لسائیں آہوگ، میار ات پہ من گوراں ماہلیناں۔ بے شکر گال ءَ شیرکنی تہل انت، ریچ ات مزری و شکل و شیراں۔ فارسی ءِ مزن نامیں شاعر شیخ سعدی شیرازی ءِ باروا اے گپ گوشگ بیت کہ آئی ءِ گالانی تہا یک جوانی است انت۔ آ جوانی ایش انت کہ آئی ءِ گال انچو کہ مردم یک برے وانیت تاں مردم ءَ آسان لگ انت، بلے ہرچنت کہ پگر جنئے آوانی مانا دورتر رونت۔ ہمیشی ءَ شاعری ءَ سہل ءِ ممتنع گوشنت۔ اے ہبر اردو ءِ مستریں شاعر مرزا غالب ءِ شعراں باز است، چو کہ اے شعر انت: دل نادان تجھے ہوا کیا ہے، آخر اس درد کی دوا کیا ہے، ہمیں مشتاق اور ہو بیزار، یا الٰہی یہ ماجرا کیا ہے۔ یا کہ تم شہر میں ہو تو ہمیں کیا غم جب اٹھیں گے، لے آئیں گے بازار سے جا کر دل و جان اور۔ یا رب نہ وہ سمجھے ہیں نہ سمجھیں گے میری بات، دے اور دل ان کو جو نہ دے مجھ کو زباں اور۔ سید ہاشمی ءِ اے شعر ہمے وڑین انت و ایشاں ہم سہل ممتنع گوشگ بیت۔ تئی کل ءِ تہا ایں زیبائی، کئی میار انت کہ عاجز و پیراں۔ بے شکرگال ءَ شیرکنی تہل انت، ریچ ات مزری و شکل و شیراں۔ تئی درائیاں ورنائی بہا انت، میاریگاں کہ دل دارگ نزاناں۔ سید ءِ توار باز نرم و لام انت۔ آ ہبر کنت، بلے آئی ءِ گالوار چو عطا شاد ءِ گالوار ءَ برز نہ انت۔ وش وش ءَ پہ تژن گپ جنت و آئی ءِ گپ کشوکانی انڈائریکٹ انت۔ آئی ءِ گالوار گوں اردو ءِ شاعر فیض احمد فیض ءِ گالوار ءَ دپ کپیت۔ چونکہ فیض ءِ شعر انت، سچ ہے ہمیں کہ آپ کو شکوے بجا نہ تھے، بے شک ستم جناب کہ سب دوستانہ تھے۔ سید ہاشمی گوشیت، گوشیت درداں دل ءَ دارگ نزاناں، گناہگاراں کہ فارگ نزاناں۔ یا من میاریگاں کہ واہداراں تئی، اے راہ ءَ تو وت سروگاں بوتگئے۔ سید ءِ گالانی جوانی ایش انت کہ آئی ءِ گال بزاں غزل ہمدست انت، بزاں آوانی تہا وحدت ءِ تاثر است۔ غزل ءِ تہا اگاں یک شعرے غمی بیت و یکے شادہی، غزل بدڈول بیت۔ آئی ءِ وانگ ءَ آئی ءِ ماناہانی تام پشت نہ کپیت۔ اے ڈول ءَ سید ءِ گالانی مٹ نیست۔ آئی ءِ گال باز ہمدست انت و یک وڑیں تامے دار انت۔ پہ چارگ ءَ اے گال کہ کئے گوشیتیں پہ من ءَ سک گران بوتگئے، پرچیا اے درد آسان بوتگئے۔ و منی کیگد ترا منت پر انت، تو کجام دردانی درمان بوتگئے۔ اے منی کیگد ترا منت پر انت، تو کجام دردانی درمان بوتگئے۔ و دیم ءِ امیتانی شہموکیں چراگ، دیم ءِ امیتانی شہموکیں چراگ، گوستگیں عہدانی ارمان بوتگئے۔ حالوں سر بوتگ کہ دوشیگیں شپا انتر و بوہ و زباداں بوتگئے۔ لنگ ءِ بش بستش گوں شار ءِ دامن ءَ، پرچیا ارسانی مہمان بوتگئے۔ یا اے شعر، گل ءِ ملگور ءَ مسک و امبریناں، کناں یات و وتی کل ءَ زریناں۔ زہیروں بیت پربنداں دو سئے گال، اگاں بیگم بباں ٹپاں کدیناں۔ منی کل ءِ چراگی ءَ بہ من ئے، ترا چہ ملکموت ءَ ہم زہیناں۔ منا بس انت وتی لسائیں آہوگ، میارت پہ من گوراں ماہلیناں۔ ترا مرچی پہ بانوری بگنداں، بیا کہ من ترا وت سمبہیناں۔ اے گال سک ہمدست انت و اشانی تہا وحدت ءِ تاثر سک است انت۔ گوشے سرا چہ پادا یک وڑ انت۔ سید ءِ شاعری ءِ یک گپے آئی ءِ دردواری انت۔ آئی ءِ توار ءِ تہا درد و سوزمان است، اوپار و نالگ است، گریوگ و ارس است، گوشے آئی ءَ اندر و چیری ٹپ وارتگ۔ آئی ءِ شادہ ءِ روچ چرائی ءَ باز دیر انت۔ وشی و کندگ آئی ءِ نصیب ءَ نیست۔ وشدلیں باریگ برتنت ہانل ءَ گوں وت سید، گریتگیں چم و لگت مالیں دلے کنداں چتور۔ نشتگ و نالاں پریگیں سالاں، پہ ہانل ءِ ہاترا درداں دوا نیست، دوست ءَ وفا نیست۔ ارز ءَ براں گوں کئی گورا۔ جندوں عذاب انت، سینہ کباب انت، انگت شگان مں سرا۔ نہ دل پہ من نہ دراہیں زندمانی، مگنداتیں کسے چیزے کہ من دیست۔ بلے اینکرا غم، اینکرا بے سوبی ءَ انگت سید چہ ہانل ءَ ناامیت نہ انت۔ آ انگت وتی موچکین ءَ کشان انت کہ یک روچے شکار ءَ گیپت۔ آ گرانتریں غم پہ ہانل ءِ ہاترا وتی سرا زیریت۔ ہانل ءِ دستانی ہنیاں گوں وتی دل ءِ زگریں ہوناں مینیت، تانکہ ہانل ءَ پہ بانورے بگندیت و وتی کل ءِ چراگ بکنت۔ آ یک پیم ءَ ہمے امیت ءَ انت کہ کدی بیت ہانل آئی ءِ کل ءِ چراگ بیت و ملکموت بزہیت۔ آ وتی دل ءَ برے برے اے ہیال ءَ کاریت۔ من جزماں پدا کیت انت کہ وشدلیں باریگے ہر رنگ ءَ سید گوازین اے رنج و گم ءِ سالاں۔ ما کہ سید ءِ گالاں چاران اتکیں، تہ مئے چم پرائی ءِ جوانیں گال، وشیں زیمل، نوکیں و جوانیں ہیال، درد و سوزمان ءِ واہگ، ناامیتی ءَ امیت ءَ کپت۔ و اگاں انگت ءَ ما دیمترا چاریں، تہ ما گندیں کہ سید یک زبان کواسے ہم، آئی ءَ وتی گالانی تہا سکیں شریں زبان کارمرد کتگ۔ سید ءِ زبان پہکیں بلوچی، آئی ءِ دامن چہ فارسی ءِ لبزاں پولنگ نہ انت۔ سید ءِ گالانی جڑتگیں لبز بزاں ترکیب درست یک وڑین انت۔ انچوش کہ وشدلیں باریگ، لگتمالیں دل، گریتگیں چم، پرشتگیں ہد، زپتیں زہیر، لسائیں آہوگ، ماہلیں گور، اے وڑیں لبز سید ءَ ہمینچو وتیگی کتنت کہ اشاں ہر جاہ بگندئے سید ءِ ترانگ ءَ کپئے۔ اے ڈولیں جڑتگیں لبز بزاں ترکیب ءَ ابید آئی ءَ دگہ نوکیں ءُ وت تراشتگیں لبز پہ زبان ءَ جوڑ نہ کتہ۔ اگاں آئی ءِ ڈولیں کواسے ءَ ہرچ نوکیں لبزے بتراشتیں، آ مرچی ماں زبان ءَ ہوار بیتگ ات۔ انچو کہ عطا شاد ءِ ہرچ چشیں لبز مرچی ماں زبان ءَ ہوار انت۔ کریم دشتی ءِ کتاب دل زریت بولان ءِ منت ءَ۔ کتاب زباد بوئیں ہانل، رد ءُ بند صادق صبا، اولی چاپ مئی 2022، شعبہ بلوچی، جامعہ بلوچستان، کوئٹہ۔ History maker Balochi.